یو دوه کرته ذکر کو د ذکر محفل دې شرمېږو لږ مایون جیت په سوال کوي لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا محمد رسول الله دا ازل استاد عاشقی پدام بندی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما دا ازل استاد عاشقی پدام بندی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما 100,000 پردو سبب ہر خم کی دزلپان استان مراد شقان استان 100,000 پردو سبب ہر خم کی دزلپان استان مراد شقان استان ستادا سودا لرا دزڑا پا آبادی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما بیلئی اجازت کا پس پوستا کی صاحب رمضان سمربا خراب رمضان بیلئی اجازت کا پس پوستا کی صاحب رمضان سمربا خراب رمضان ستا دربار کی خوخ کلا پاداسی آزادی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما داد محمد امین اشعار دا خوگ زگر مولا کری قبول اکبر مولا داد محمد امین اشعار دا خوگ زگر مولا کری قبول اکبر مولا تل دا آجزی پسجدہ تا تپتندی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما دا ازل استاد عاشقی پدا بندی اما زا محمدی اما زا محمدی اما اللہ زا محمدی اما زا محمدی اما درود شریف پشو سے